مزن وزیر شہباز شریف ءَ گوں پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سیاسی ءُ معاشی جاورانی سرا چار ءُ بچار کتگ۔ عمران خان ءِ نیمگ ءَ اسمبلی ءِ تحلیل کنگ ءِ معاملہ ءِ سرا دوئیں راہشوناں گپ ءُ تران کتگ۔ جے یو I F ءِ راہشون سینیٹر مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ اسمبلی آئینی مدت ءَ سرجم کاں ءُ پدا گچین کاری بیت۔ مولانا فضل الرحمان ءِ کوئٹہ ءِ تر ءُ تاب ءِ درگت ءَ بازیں مردم جے یو آئی ءَ ہوار بواں۔ اشانی تہا نواب محمد اسلم رئیسانی ہم ہوار انت۔ عمران خان ءِ دور ءَ کرپشن ءِ درستیں ریکارڈ پروشتگ، آئی ءِ اقتدار ءَ آرگ ءَ ہندوستان ءُ اسرائیل ءِ کمپنیانی ہم کرد بوتگ، ہماہاں آ فنڈنگ کتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سئے باسکی ہاسیں بینچ ءَ نیب ترمیم ءِ ہلاف ءَ عمران خان ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ عمران خان ءِ وکیل خواجہ حارث ءَ دلائل داتگ ءُ گوشتگ کہ اسلام آباد ءَ سرکاری عہدہ دارانی فرمان انت۔ اسلام ءِ ردا کجام ملک ءِ بوؤکیں ناانصافیانی ذمہ وار سرکار باں؟ جسٹس منصور علی شاہ ءَ گوشتگ کہ ملک ءَ احتساب ءِ عمل یقینی جوڑ کنگ کئی ذمہ واری انت؟ ابید عمران خان ءَ ہچ گل ءَ نیب ترمیم چیلنج نہ کتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان عدلیہ ءُ اسٹیبلشمنٹ ءَ سپورٹ کتگ، بلے آئی ءَ وتی نااہلی ءَ سرکار چلائینت کت نہ کتگ۔ عمران خان وتی سیاسی کیریئر ءَ باز یو ٹرن زرتگ انت۔ آئی ءَ امریکہ پریشر بیانیہ جوڑ کتگ ءُ پد پشت ءَ کنزتگ۔ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ گوشتگ کہ پاکستان ڈیفالٹ بوگ ءِ ہچ ہترہ نیست انت۔ ماں سرکار ءَ پیسر ملک ءَ ڈیفالٹ بوگ ءِ ہترہ موجود بوتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ آن لائن گپ ءُ تران برجاہ انت۔ کوئٹہ ءِ شیخ زاہد بن النہیان انسٹیٹیوٹ آف کارڈیولوجی دبئی شیخ ءِ نیمگ ءَ بلوچستان ءِ مہلوک ءَ سوگات کنگ بوتگ۔ اے نادراہ جاہ ءَ کوئٹہ ءِ مہلوک ءِ علاج ءَ جوانیں آسراتی دئیگ بیت۔ صحبت پور ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ بازیں میتگ سرجم ءَ تباہ بوتگ انت۔ صحبت پور ءِ میتگ گوٹھ سخی تاج محمد مینگل ءِ نقشہ ہار ءِ سبب ءَ سرجم ءَ بدل بوتگ۔ مہلوک ءِ مزنیں کساسے ڈن ءَ کپتگ ءُ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ انت۔ مستونگ ءَ ہمک چیزانی نہاد مزنیں کساسے ءَ گیشی، ایشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ نیزگاریں مردم گران بھائی ءَ دو وہدے نان ءِ محتاج کتگ ءُ پوریاگر ءُ نیزگاریں مردمانی واستہ گران نہادی مزنیں چیلنجے ودی بوتگ۔ کلات ءَ ایدگہ چیزانی نہاد ءِ گیشی بوگ ءِ ہمراہی ءَ ماڑی جوڑ کنگ ءِ مٹیریل ءِ نہاد ءَ ہم دو سری گیشی کنگ بوتگ۔ سریا، سیمنٹ ءُ ایدگہ چیزانی نہاد مزنیں کساسے ءَ گیشی ءَ پد مہلوک نوں لوگ جوڑ کنگ ءَ ہم تکانسر انت۔ نادرا ءَ سائبر سیکیورٹی ہترانی گرودار کنگ ءِ واستہ سرٹیفکیٹ گپتگ۔ سائبر سیکیورٹی ہترانی گرودار کنگ ءِ واستہ نادرا ءِ سیکیورٹی مینجمنٹ سسٹم میان استمانی معیار ءَ سوبمند بوگ ءِ ہاترا I S O 27001 میان استمانی سطح ءِ سرا جوانیں فریم ورکے جوڑ کتگ۔ طبی ٹول پلازہ ءِ نزیک ءَ دو گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی بوتگیں مردم پولیس ءَ سول اسپتال ءَ سر کتگ انت۔ لاش کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ ءُ ٹپی مرد ءِ علاج برجاہ انت۔ سپریم کورٹ ءَ سینئر احوالکار ارشد شریف ءِ میڈیکل رپورٹ غیر تسلی بخش قرار داتگ ءُ مروچی کوش ءِ مقدمہ درج کنگ ءِ فرمان داتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ ازخود نوٹس زرتگیں کیس گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ایڈیشنل اٹارنی جنرل، تہی کارانی سیکرٹری ءُ دگہ مزنیں واکدار آمید گس ءَ پیش بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ فریڈم آف پریس چاگرد ءِ واستہ اژدری انت، سرکار احوالکارانی حقانی واستہ گامگیج زورگ ءَ انت۔ ارشد شریف ءِ کوش دلپدردیں ویل بوتگ، کینیا ءِ صدر ءَ گوں ارشد شریف ءِ کوش ءِ معاملہ ءَ گپ کتگ۔ ارشد شریف ءِ کوش ءِ پٹ ءُ پول ءِ واستہ چیف جسٹس جوڈیشل کمیشن ءِ واستہ نمدی نبشتہ کتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ راہشون سینیٹر اعظم سواتی ءِ ہلاف ءَ گیشیں مقدمہ درج نہ کنگ ءِ فرمان داتگ۔ ہائی کورٹ ءَ اے فرمان اعظم سواتی ءِ ہلاف ءَ مقدمہ ءِ ہلاس کنائینگ ءِ بابت ءَ درخواست داتگ۔ درخواست جسٹس کامران ملا خیل ءُ جسٹس عامر رانا ءِ بینچ ءَ کتگ۔ سپریم کورٹ ءَ الیکشن کمیشن عمران خان، اسد عمر ءُ فواد چوہدری ءِ ہلاف ءَ کارروائی ءِ اجازت داتگ۔ سپریم کورٹ ءَ عمران خان، اسد عمر ءُ فواد چوہدری ءِ ہلاف ءَ توہین الیکشن کمیشن ءِ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءِ بینچ ءَ کیس گوش داشتگ ءُ سپریم کورٹ ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ کارروائی ءِ ہلاف ءَ ہچ ہائی کورٹ ءِ اسٹے آرڈر نیست انت۔ روس پاکستان ءَ کم نہاد ءَ تیل دئیگ ءِ سرا تیار انت، چریشی ءِ سبب ءَ مہلوک ءَ 42 کلدار یک لیٹر ءِ سرا ریلیف رسگ ءِ گمان انت۔ روس پاکستان ءُ ہندوستان ءُ چین ءِ وڑیں ریٹ ءِ سرا کم نہاد ءَ تیل داں۔ ہندوستان ءُ چین روس ءَ چہ میان استمانی مارکیٹ ریٹ ءَ چہ 20 ڈالر یک بیرل ءِ سرا کم نہاد ءَ تیل زورگ ءَ انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ لیاری ءِ دمگ مولوی عثمان پارک ءَ مزنیں اسکرین ءِ سرا برازیل ءُ کوریا ءِ گوازی چارتگ۔ لیاری ءِ ورنا ہوار مہلوک ءِ مزنیں کچے فٹبال گوازی ءَ چارتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ ایم کیو ایم کراچی ءِ ایڈمنسٹریٹر ءِ واستہ پیپلز پارٹی ءِ منت کنگ ءَ انت۔ اش کنگ بوگ ءَ انت کہ کراچی ءِ ایڈمنسٹریٹر ایم کیو ایم ءِ بی، مرتضی وہاب چہ عہدہ ءَ دور کنگ بی۔ ایم کیو ایم ءِ واہشی کہ الیکشن ءَ پیسر مئے ایڈمنسٹریٹرے بہ بی، نوں ایم کیو ایم ءِ اے لٹ ءُ پل ءِ بہر بوگ لوٹی۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ 1100 ارب کلدار ءِ کرپشن کیس ءَ معافی دئیگ بوگ ءَ انت۔ این آر او 1 راج گران کپتگ ءُ دو دزیں کہولاں لٹ ءُ پل 10 سال ءَ ملک ءِ وام چار گنا کتگ ءُ این آر او 2 چریشی ءَ چہ گیش شرمناکے۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ ہاسیں کڈنی ءِ سرا اسکولانی فعالیت ءِ واستہ گامگیج زورگ بوتگ۔ سیکرٹری ایجوکیشن ءِ نیمگ ءَ سروزیر سیکرٹری ءَ تفصیلی رپورٹ سر بوتگ۔ صوبائی کابینہ ءِ منظوری، ٹیچرانی کمی ءِ پورا کنگ ءِ واستہ کانٹریکٹ بنیاد ءَ کمیونٹی ٹیچرانی بھرتی بندات کنگ بوتگ۔ مسلم لیگ کاف ءِ صدر چوہدری شجاعت حسین ءَ گوں پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ استیں سیاسی جاورھالانی سرا تفصیلی گپ ءُ تران کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ پنجاب اسمبلی ءِ ان ہاؤس بدلی ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ ورلڈ بینک ءَ گوشتگ کہ پاکستان ءِ ترسیلات ءَ 7.3 درسد ءِ کمی بوت کنت۔ پاکستان گوستگیں سال ءَ 31 ارب ڈالر ءِ مقابلہ ءَ 2022 ءَ 29 ارب ترسیلات بیت۔ بنگلہ دیش ءُ سری لنکا ءَ ہم ترسیلات ءِ کمی ءِ گمان انت۔ اے سال ءَ ہندوستان ءِ ترسیلات 100 ارب ڈالر داں سر بیت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، گچین کاری ءَ پیسر گچین کاری اصلاحات ءِ ہژدری انت۔ گچین کاریانی تاخیر راج ءَ منظور نہ انت، سیاسی گل سویلین برزدستی ءُ گچین کاری اصلاحات ءِ بندات بہ کن انت۔ ابید اصلاحات ءَ گچین کاری کس نہ منیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ جنرل قمر جاوید باجوہ ءِ بابت ءَ پرویز الہی ءِ مونس الہی ءِ بیان رد کتگ انت۔ باجوہ ءِ ریٹائرڈ بوگ ءَ پد اشاں درستیں گپ یاد آیگی انت۔ انچو سیاسی تاوان بوگی ات مارا بوتگ۔ نوں بایدیں ما ہوش بہ کنیں، اگاں صوبائی اسمبلی پروشگ باں، ما گچین کاری ءِ واستہ تیار ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اسلام آباد ءَ چیزے مردم ادارکی سرکار ءِ واستہ تچ ءُ تاچ کنگ ءَ انت، ایشی ءِ سرا گوستگیں بازیں وہد ءَ کار بوگ ءَ انت۔ زرداری ءُ نواز شریف لوٹاں کہ داں بیجاریں مدت ءَ ادارکی سرکار جوڑ کنگ بہ بیت۔